سلام سلام جالت يا أغنغن سلام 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 من عفينتي أتي مديرو وركواني تنو صادق رجن ما تلالي دنوخا إنا يندام مدتي جرب دودي نفعودي تكونا وانقرس سكسنول أخنود جابريا ما يندام مدت واد كسلامد وادي وذا سلامة دي نيوت ما نداقل نا ينا عفينتي أتي مديرو وانقردنوكا جربنو وانقراتاتن بوك وانستونا دالوما والسلف سلفاي ان بختني ودنا خل اتي ميديا حمد دوغن وانقرا قدو عبابد هنا بليند هنا عفين تي سي لقد داخدي دابر داخد اخدم بي فارح جن عن فرحات الكالبرو لما تكي أخو جارتك سين كنت يندام مدت ما نا ينا عفينتس أدنوكا جربنا قريوتا كنت مدت سجنا وأرنا خوكا نماني كسون ما هم بخون له نعم دام كوا دارجا يسون أخرام باتي دام مدت يسون أخلاني يسون جابرييل أمان إليستوكن يسون يوخ نجن دام مدت أو سنة فتين كا أن مانا إيرتريل يسالف قرطة بلين تقدمري منرت المدت أخو قدمرجوهن كاركتر مدت يخ شخرجوهن نيتقا انكو نان بلينك مدت شمول لرجو مدت شمول خا نداخل نزين عن تيك توك يخسر نيت مدت سيهون له انت على لانغر خلاص نادنين انكو نيتقا مدت ليلة يخل مالتجن من خا انت على لاني مدت إبارة مدت واو قرم كمدتك يني ندام مدت آمين آمين ما ينوان قريل تونا أما يندام مدت قريولي قال استراو وري قريولي انتر تكونا وريل جن قريود انتي انيل تقام سرح يا ان حيلي خوكا ان نيد لغاديا جروا بلاتفورمي يوتيوب دغن ان ورد ان يوتيوب دا نيد لغاديا ان نيد كبي ان جربا بابنا ان يوتيوب لي بلين دغن ان قدما يوتيوب خوكا ان فايدة شاخ اخندين ان فايدة شاخ كدو اي قدام تلاقي كله دام ان نيد تكلف ان فيسبوك تيك توك نيلنا في استوكن هيليو اوكي اجانا ان انت قدام رولي ورا منفع الشاعون كان منفعت شاك ان حقاقاتني وسي شخرو ليليرو ان بلاتفورم لك انا جربا خد قدام رنلو ان منفعت شاك نيوك منفعت شاك هم بقدب هم بكله مثلا انا يوتيوب لي سح سبسكرايبرز سجسح وجه هوارس على ستيريتك كالبرنا وكا كندم بتاعك فلستا غرسرب يعني كوكا نان ان نيل غيرو تميرا كفل ثلاني سح سبسكرايب غيرو اني سنخر ان سجسح وجه هوارس غيرو تا كفل ثلاني كفل ستو غرس ان يعني غرس راح درجيلتا غيرهم براو كالبرنا وكا نهلا ودنا ودوانا وكا يا فسنا وكا مالت كان انسين انت مزقف سرقان تراخلي كدام ركني دم مالت كان انت كدام راخد خا عيركوكا ناوغني سنة قلنا يوتيوب تيك توك فيسبوك نا ولا انستغرام كفلا ولا تويتر نيكس يستخدمون مالت كان ان حيلينا هم بلين خاينن طعم سنة مالت كان فيسبوك لك قري يقولني نان لا خلاف قال دوك نقرا تيك توك في ان يوتيوب لغير طعم سوهم مناوك ان انا يخسق بيا كان ان استكون لهم ناتك ان كوينو خاو سنة طعم سنة هون لهم من في تدمني ما ارقسي سنة نفس سنة هون لهم ان نيتل اتراك شحلين
أجنا نينا بلينتا قريغ نفعستان نيلو وريغو جن نيدا قل خقودا منفعتني ولد جناي إدان سربر هتونا و طقمك من خقودا طقم سدنا ولو ينشان دوري راح لهم بانكا يا أن هيتوكا أن ولا جرى وقت أن فيسبوك لما تيك توك لي قابية لجرب رجع وان قرقن وقرأ ديران أن كويناو أن تيك توك لأخن فيسبوك لأخن أن نان يعني مرة طلع سنة منا اعتراس مش بق فرح داخل انت ارسخه على ان انت بدان حاجات بدان قارد انت كنقرا انت كو قرسني تراخو سراها الاكرن كو دشير سراها الاكرن ليف تورو يعني اخور قدرك جين سراها نقحت قلنا نين ترى لي لوني قفت مدة سنة مالتكن انت قدرة اخور بس تكد اخرشا يا ان كبرك وقتك اخرشا انت كو كبرني اللي قصدك حقين نقرا أنا ترى لي لوني دام أو سنة تقام سراهون لي أنت إن ربح أنجحوا كأكن نيل شكا أمرا أمكو أمرا تقام سوول لما أنا كنا لا ربح أنجحوا لهم مالك ولا حي من كرش إيساهو كأكن قرقلتا شكا مري لوري كونه لا مري سيخال يخدي والترن قلب قارهم بق يعني قريب جن ورد أنتنا تشبرتها قري أي دام لهاكني خدمة شاف دام نتوسع جني أن نرتلنا شغل سجابية أن ربح شاخ قدمان ربحنا كله تكلل ليني نسمي إتد ما بزحق قال لنا ما نسيات قناتي تيك توك لسه أو قرطعات قناتي تنقاسي سو قال قدمانه دائما أن ربحي الكاير نول لهم ما نبتكلل ليني يقفد مالتكن ربحي الكاير دون الأخر جرسنا وكذا هو ياخد اسك درن سري بردينا نان هم باب ولا سيرش سي تاغرا سرب يوتيوب لمن فيسبوك لزخانه سيرش سي تاغرا سرب فيسبوك اها بكفل دغرا سان يوتيوب اها بكفل دغرا سان تيك توك اها بكفل دغرا سان سيرش سي تاغرا سرب ولا اي ادام يدوان قرد وان قران لان ملسيه لغرا سان مثلا نان تيك توك خد كابين اكنن تيك توك نان كفل دوك اكن انت قدام روت كفل دوك اكن نسلف بدرول لو تنك استشهر ان بدني الجنان بدني المره تنك استشهر اويل بدرهان لو نان تيك توك سخت هاجر لجن كفلا سخت هاجر نالجن كفلا انت اويل هاجر اويل اخرب بدرهان لو وسنا مثلا نان عند انجليز بدا في يونايتد كينجدم كفلكني يونايتد ستيت امريكا كفلكم بقون داخل سخت هاجرات كفلوا لهم بق سالف بدرولو نيل هم باكون يرى بالطول شخص ولا أفريقيا الوانترنتا نيل هم باكون يرى بالطول جرستا نيل نان ولا يلتر سرا ملسنيهم مالات جن عن تيك توك تا عن تميوم سمي ستجن عن تواهلو زكا سمي ستوهلو كدام نرجع هون ندرج جنيل رجع هون نان جنان إن يخ كفلا لاني يخ فيديو عن كداموت فيو يستعمل كنان كفلا هوكا قالستو جنة يا إن فيو يستعنان نقالس تاخد كفال سرق مالتك نان أيوكا قد جاخو سنة أسرع بدران له خا إن فيوت كفال سرق تيك توك لي نا يخص سنة مثلا تمير أفريقيا أم برهار أكرن أفريقيا خو تمير بدران لكفال لاني كفال ستا أكرن إنكو جيفت فسوتك سابورت سوتك قلنا سلاد آخر جرسو قرم تكي أخوينا دامدا نيداقل انتي نان دقاقي ان وقت اسيو تيك توك لاخن فيسبوك لاخن نيل نا ماس نيدي القوالنا ولتا نتف رخرتا كنت قوالكم مالتني بلينا لد عبابد مالتني نيداقل انت بلينا اكر ديت ناخورك ارئنو لكن ان انت كدام رو كدامتا بلينا داخلاني قريو ان انت كدمرو تقرين يتكدمرو بجخو وريخو قلني يا كاتيلاني بلينا قن عن وريخو بلينا تقدم لي نان ورهم بقتكيك ما نتر سنوسك
أن يسلف ماس ميدي الانترو أنان أن بلين قرطات جنا أنت بلين قرطات انتخون نيدم بخير بلين قرطات لين رئيس انتخون نان تيك توك لها دشكل سسعو يعني دشكليسي ان تقرنيت مالتكن كدمو جناتيت كوميدي يجعلتك مالتكن داخلنا انت نخون النان ان ولا شافت هيك امبلين ادنان فيو شخلاني من قاب كيدا فيو شخلاني وعلو لهم قري خلاني يا نان ان ولا امبلين اركلا لوجن فيو شخلاني ان بلين انهم بولد خاف عالستك كجرا نان ما أوريك واحد بني نام بلينتا حيمنا نقول يخصح أخنا نسكا جامد نيلت كذا قد ناوق على دونا كهنيني كلاو كهر مانا كنت أراو كهر مانا نام فيو كلا لو بابد النيو واسرو اللي جرساخ تسرن لوخا بلين رق على ناوكا تقرين يهرق على ناوكا بحفشان سسوان قال دوك جرساخ نداقل مانا كنا هنا أبغار عالدنا كهر جرسنا نيد ياخد كن ان تشكيليسي نقدم نرجنا وانا نحراس غير تشكيليسي نقدمه مالك هجينا دام مدت وريهم ما همباو ورخ أقطوغن يرولهم قجروخ إنا بلينسي أقطوغن نركو منجن أما إنها همباوسي تكسينا يقعال دنو ورخ وكدو مبلين نارلي جاقا دنو وريخو درب بدلا نان ورهم بقتك كان مبلين أبعد ان قابين هكنا مبلين أبعد مالت نيود كتمتني تكت ماس ميديا خد ماني باسرني خد ماني نيتك بيزنس خد ماني قال قابي تأكرن ما أنا خد درب ديلان ناني ولا أي تأخدي يجابر درب إرجلاني نان لاهو كرحت كايا خديوخ مالت ورد ان بايت ارجلاني ان قدام ان مرات شاخ جن فيق ناخي قدماخ ان داخل نيتو والكاخ قدام كدو ان درب بدرا كدو يعني جاقمت قرس اللاني ابشر كايا خلاني سابورت ساخ اللاني نان نيتخا ان نيشوش قيل سوا هم بخوا خواسستا كلها اني نجابر جو مالتكن نان هم بناخر كاكدو ان شاء الله درب بدنا نان هم بو منسيات قالدن لهم تكيوغن مش مق نقا حانغن نان منسيات بو نقا حانغن كوميني تاخرو ولا ناينن دابرغنن لو نان هم بناخر ولدو دابرغنن لو دمبر انتراو تا درب بتا غرستا ولد نان هم بو منسيات مثلا تمرتيس انت وجن بلغناو ناي سنة مرادت انت وجن بلغن كده قرشاو قريب منا قرشاو قدم رونان كوميني تاخرو درب ولا ناس ساقران انت راخد درب سيتا قرسرا قرمتك يا أخوينا دان مدد اما نان انينا بلينسي اننا ندم بهم باق وقت لي ينا بلينت مهردتو ورخا قدو ندم بيسي نيت جنو جرسنا درب برهتونا جرستك مكان ان جاقام شغلان ان بليند ان ينكو جربان اخت تمرتيت يا ورد قلنا انا ياخوكا ولا نجاب دياغان ان نوا ياخد درففتا ما اسميدي القريو لي تقام سرب قريوخا نفع استرب نيلتا او ياخد دربت تقام سنانجن ناو نفع استدنو اللي جرسنا نا وري نارلي نا أتي سدنو اللي جرسنا نيداق القدو إن الدم بهم باق بلين عبابد مالتين عبابد إنجنا بلين تا أواغينا فردنا شخنخون يرخ فهم شخرخون اوكي نان ان ماس ميديا خد أخلاي نقاب ان نفستنا كوخ كابتيغاهو كأخدم بي لازم نيلت منفعة استشاخره النسخة وهبردا منفعة استو وهبردا نيلت نف استشاخره تمرت دوكسيان داسيا كلها تاريخ كان عند دوكسيا هرجع ساكن أيوة ينبلين ندم بتا أواخ هنا كم ماس ميديل ني تقميت ني نفع استناس أواخ هنا كم سكرانة مهردتولا جرس رقمات جرس ساكن جام شهلاني
كومدات تكني محمد دنوكا جن نيداقل وريكا جربهن ندم بي أويا كدمت جبرنا كلت أويا كدمت أنت توانتا ساعدنا كلت مرة ساعدي قرقن ينن بلين من الدوية ككلت قريب ساعدنا كن نا انتمبرخ وقت الأخذ كودا ندم بيسي كم قال الستة آخر ده ناو أنا خوبن ساعدنا كن كودا كلت أما أنا أنتي وريك جبرنا كده خلنا ينن كلت اوكي نانو كوا نانتي رجع جراحت اني سنه مدى بربو خلا تمرتي بلينت مش ان قدامتها بلينت فهم سرول لشاب مثلا نان سيرش اسرا انجليش وتقرينيا فهم سقاو لهم رواني تنقر سنه جيميل بدنا ارجع قدامهم بق يلتر سرا انا راه كنت هولو ارجعو رمانو ني سنه تيك توك ارجعو منو بدرو سسعنا أكاغا خور شيري تاغر أسرق قرأ رمبنا تا أكاغا شيري تاغر أسرق نيسانا فيسبوك وقرب مولوني الأرقنا كابتاغا خوكا ورا من فيت أسرعون لنتنيلي ولا فيديو رافيك نان فيسبوك كتوبت كفلك انت كتبراني الزخانة زا انت شيري ران كتبك كفلك أول ما لد ورا وقت كفل دوكا جرسا أوكي كفلك سئليرات كفلك سئل شيري ران سئلكو قرم قالستان فيسبوك تا ولا ستوريز كفلك ونا ما يدين هنا ولا ما يدير كفلك نينا وهر دا كفل دهون وهر دا كفل استجرت راهم يا تمرتي تلدك سنة لهم أيوة ندم بيستا أنت ينبلين التا ممهر أخيان إن أنا الأخصها دوكسيان دالوجن إيركونا إنا دام مدد نيسانا تكاكل بليسكو أقام شغلاني أن ورانا جن أن دوكسيا جرسافون تمرت دوكسنا أن قدامت أن ماس ميديا الإرجناني يخبت إلا خلان تيك توك لاهن فيسبوك لاهن يوتيوب لاهن ني الإرجناني نخبت إلا يعني اللي ترسرا مالك أني الإرجروها قال فايدة كميرو كشاف فايدة كميرو كأكنا قدر تشاخر أنن أن حسابي انبخ ناخد تمرت دوكسنا جن قدام واخنا في استرا شاخون وهاب بدرول شاخون او هاب انا في استرا شاخون او هاب ياخا قال منفعتني لد اسرا شاخون يا يعني لي كوثا وهابني لد اتيسن ايوه يا ولاد ان ماس ميديا كو خدمتينا غير سغار داف اخلاني ولاد ان تكد اي قدام خدمتني خشا ني دا قلنا لينار خدمت كني كنا في السنه كبتغا كنا هبرنا كبتغا كها جنبي قال يستشعر بس ناني سنة يخ تمرتتات دوكسيا مدافن بكله إن شاء الله نتخذ وقت نيل نداقل challenge ويا أنا أتيميدسي فيسبوك يخ مدت بلينا يخ نيسانا يوتيوب يخ مدت انترتينمنت يخ تيك توك يخ مدت بلينا يخ نيتك مدت يخ مالتين يقاشد challenge ويا مالتين فيسبوك يخ صخرا سحقايا شكام كو سحقايا مبا ان بلين توريك وتم انا هو ينادي ان تمرتدي جربوتا وريك كونا لليديا challenge ويا جن فيسبوك يخ صخرا سحقايا يخما ان تمرتي ترسي اللوجن لا لاخذ ان كون قراخ السنه ان جرب دو وهبي تشاركون نيتك فيديوهات لا لاخذ قدام يلهم درسوا تكا خوينا دام مدد اجنا ينا شنور انت اتيا ميديرو ينا دام مدد challenge وان نمبر فيسبوك نيقولي شكاون كوسي حفراسي فلورز نيتليو شاو ينا بلين شكاون كوسي حكاية جين يا أخجي أن نيت أويسي كموريكا وآكرنيت وتأخنيني نكدم ند ينا درار كم أتيسنو جالس نتخا ينا دام مدد دوين نواني ندين إن فيسبوك نيقصي سفران سح فلورز أخراسي جئسنا له نيت أويسي عبابد مهرو بهر كود ورونا كم جرست حبرو نواني ندين يلا تلين له يندام مدد تلاقدن له خر نيد لاقدن خر جارتك سينكوت يندام مدد ما نداقل كودو ندم بي لينر بنات سكرناكم جرب دنا ورخ كودو نيس يلو ورخ كودو نيس سكسا إذا وانقرا وانا كومنتي تلبارنا يندام مدد وانقرنولو أجنا أتيا ميديا تل حدايس أخدنا خر سبسكرايب لايك كومنتي إزدونون سيك
ينا لننسي لقدنن كبت يخدي جار انت داخلني سلام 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 جالت قد يا أغنغن سلام